نے ٹوٹن دی وجہ سو منیا کہ میرا رب ہے تو سائیں ویران رحمت اللہ علیہ سرکار نے شیر تو آغاز اے چھیر ساری آج کوئی ساز ایسا
سننے والے لوگ ظاہر ہے پیار محبت کرنے لئی ادب نہیں دنیا نال تساں سارے نظر شیر جاگے لیکن خصوص پھر خصوص میں نظر راجے زبیر عالم صاحب کو کرنا کیونکہ ادب نہیں دنیا وچ انہاں نے بڑا نام آیا اور ماشاءاللہ بہت اچھے شاعر ہیں اور انہوں نے جڑے استاد عبد الحفیظ عابد صاحب جڑے آپ دے پٹھوار نہ جنہاں کی لقب ملیا میں سب سے پہلے اسے عابد کی اگر جاننا شاعروں وچ ہوں تو عبد الحفیظ عابد صاحب ہیں باقی بھی سارے بھرائے اللہ انہاں سارے کی زندگی سے بخشیا سارے ہی اچھے ہیں لیکن جنہاں حفیظ عابد صاحب کی میں 1999 تو جاننا تو زبیر عالم صاحب سن نظر تے باقی دیگر جتنے تساں عبد الخالق صاحب بیٹھے سن نظر تے راجا توقیر صاحب بیٹھے راجا دیشان صاحب بیٹھے تے نظر شیر راگ جناب تارک اعظم صاحب سرکار نال سرکار ہے تخیل تصور دیو سورت او شاعری جانا تخیل کیا تے تصور کیا تخیل تصور دیو سورت کھول سور نا سور یا سیر لمبے رابیانے پہیے فیصل ستی صاحب دارما پاکستان طریقے انسان شکریان یوسی شکر بڑا چشیر پہ شرائے ایک شیر شنشائی پٹھوارا حضرت میں خادق صدیق احمد اللہ تعالیٰ سرکار نام جناب آنے شاعر کے نبی لیا سسن پہیت بیٹھ کے دوسرے اللہ نوے کر پسند آئی اللہ نوے گھر پسند آئی تاؤس پسندی مسائی یا مرد نانا یہ بندے رب دے خاص مفتوب دے دے آئی شمک ترک دے او چند دنیا
شو لايفا جاسي شيشه
دوستو